السلام عليكم. مرحبا بكم في فيديو جديدة توجور مع لو كور تاع لا كومبلكسيتي دي زالغوريثم. دونك في لي فيديو باسي شفنا كالكو نوتاسيون. شفنا لا نوتاسيون غرانتو، لا نوتاسيون غرانت اوميغا et la notation grand θ. دونك دوكا نشوفو ان ريكابيتولاتيف على هاد لي نوتاسيون. دونك لحقنا لو سلايد 54. On cherche toujours à exprimer toute notation asymptotique à l'aide de fonctions de référence. Donc, on a toujours exprimer les notations تاعنا des fonctions de référence, des constantes, des sommes, des produits, des puissances, des logarithmes, des minimums, des maximums. Les plus connus peuvent être représentés par le tableau suivant. Donc, sur le tableau هذا, le slide 55, on a les fonctions de référence les plus connues, les plus utilisées. Pardon. Donc, أول حاجة عندنا grand θ de n factoriel. Donc, كاين des algorithmes de la complexité تاعهم de l'ordre de n factoriel. Bon, juste باش نفكركم برك قلنا غرانتو لا نوتاسيون غرانتو نديفينيو بها لا بورن سوبيريور تاع اون فونكسيون، و لا نوتاسيون غرانت اوميغا نديفينيو بها لا بورن انفيريور تاع اون فونكسيون، و لا نوتاسيون غران θ نديفينيو بها لا بورن انفيريور اي لا بورن سوبيريور او ميم طون. دونك حنا هذا واش رانا نحوسو في لا كومبلكسيتي، نحوسو نبورنيو داكور لا فونكسيون تاعنا جي اللي هي في لو كا تاعنا في لا كومبلكسيتي لا فونكسيون جي راح تريبريزونتي لنا لو نومبر دوبيراسيون ولا لو طون ديكزيكسيون تاع الالغوريثم تاعنا. دونك هاد لا فونكسيون نحوسو نبورنيوها. دونك لا نوتاسيون اللي نستعملوها في هاد لو كا سي لا نوتاسيون θ. Donc, parmi les fonctions les plus connues, les notations de complexité, on a grand θ de n factoriel, qui est des algorithmes, la complexité de l'ordre de n factoriel. Et c'est des algorithmes très très complexes. Comme tu vois هنايا عندنا في الطابلو هذا عندنا 5 colonnes. عندنا la formulation, la fonction, voilà l'ordre de complexité. عندنا le nom تاع هاد la complexité كيفاه يسموها. عندنا la vitesse, عندنا le temps, وعندنا un exemple. Donc pour un factoriel la complexité نسميوها factoriel تما على اسمها. La vitesse bien sûr راح تكون très lente puisque c'est factoriel. Factoriel de n يخلي على بالكم واش هو سي n fois n moins 1 fois n moins 2. دونك راح يكون نومبر كبير بزاف. كل ما يكون النومبر دو دوني ان كبير كل ما يكون لو طون ديكزيكسيون كبير بزاف ويكبر بزاف، ماشي زعما لينيير ولا. لو طون ديكزيكسيون راح يكون بروبورسيونيل ا ان على بويسونس ان. اذا شفتوا في لي فيديو بريسيدونت شفنا دي زيكزامبل دو طون ديكزيكسيون تاع باغ اكزومبل 2 على بويسونس ان، 3 على بويسونس ان، un au carré. Alors imaginez le temps d'exécution تاع n à la puissance n. Le temps d'exécution راح يكون كبير بزاف كي يكون النومبر لا taille de données كبير. D'accord. Par exemple d'algorithme اللي لا complexité تاعهم factoriel. وانا نحب toujours les exemples علاش باسكو يربطوا لنا ما بين لا تيوري et la pratique. باسكو كي تقراو تيوري وما تربطوش ما بين واش راكم تقراو ودي زيكزامبل في لا براتيك ما شغل ما تفهموش مليح وما تشفاوش او ميم طون. بصح كي تربطوا تقدروا تفهموا وتشفاو واش راكم تقراو او ميم طون. دونك ان اكزامبل d'algorithme d'ordre de complexité factorielle عندنا la résolution par recherche exhaustive. La résolution par recherche exhaustive, c'est une famille d'algorithmes. C'est pas un algorithme واحد, c'est plusieurs algorithmes. C'est une famille d'algorithmes.
Parmi les algorithmes de recherche exhaustive, عندنا le problème de voyageur de commerce. وش هو le problème de voyageur de commerce? Le problème de voyageur de commerce, imaginez عندكم un voyageur ou un commerçant حب يفوت على un certain nombre de villes, une ville, 10, 15, 20, 30 villes. هو commerçant حب يفوت عليهم كامل، تما عنده خدمة في شاك فيل، راح يبيع ولا يشري ولا، بصح حب يوبتيميزي الوقت. داكور، تما حب يدي لو بلو كور شومان. الالغوريثم نتاع لو فواياجور دو كوميرس يحوس يلقى لو شومان اوبتيمال اللي يقدر بيه لو فواياجور هذا يفوت على هاد لي فيل في اقصر وقت. دونك نعطي لكم اون ايماج باش تفهموا. ايماجينيو باغ اكزومبل هذا ان سيرتان نومبر دو فيل. داكور، هذه جو بونس في لاكارت هذه تاع امريكان. دونك لو فواياجور حب يفوت على هاد لي فيل، عندنا 1 2 3 4 5 6 7 8 9 فيل. واش هو لو بلو كور شومان ولا لو ميور شومان اللي يفوت عليه لو فواياجور هذا باش يفوت على كامل لي فيل وفي اقصر وقت؟ داكور، دونك هذا هو لو بروبليم دو فواياجور دو كوميرس. هذا لو بروبليم l'ordre de complexité تاعو فاكتوريال. داكور، دونك هذا سان اكزومبل تاع l'ordre de complexité factoriel. Le deuxième ordre de complexité connu, c'est a à la puissance 1. هذه la complexité سميوها la complexité exponentielle. La vitesse تاعها ثاني lente ou proportionnelle, où le temps d'exécution il est proportionnel à une constante à la puissance n. راح يكون هذا شوية رابيد على الفاكتوريال، بصح راح يبقى لون كومام. وعلاش ماتيماتيكمون وعلاش شوية رابيد على الفاكتوريال؟ باسكو الفاكتوريال راهو n à la puissance n، بصح l'exponentielle c'est une constante à la puissance n. donc راح يكون le temps d'exécution قل par rapport au factoriel. Un exemple d'ordre de complexité exponentielle, عندنا la résolution par recherche exhaustive. هذا bon هذه c'est une famille d'algorithmes. Parmi les algorithmes في هذه la famille d'algorithmes اللي la complexité تاعها exponentielle عندنا الروبيكس كيوب. ما على باليش إذا تعرفوا الروبيكس كيوب ولا لا. هذا هو الروبيكس كيوب. دونك باش إذا تعرفوا لو جو هذا لازم شاك كوتي تكون اون ميم كولور. باغ اكزومبل الكوتي هذا بلو، الكوتي هذا جون، الكوتي هذا اورانج، الكوتي اللي منا بلون ايتترا. باش تحلوا هذا الروبيكس كيوب لازم كل كوتي تكون فيه اون كولور. دونك لا كومبلكسيتي دو ريزولوشن تاع بروبليم كيما هذا سي اون كومبلكسيتي اكسبونونسيال. داكور. L'ordre de complexité suivant est θ grand θ de n à la puissance k. اللي قبلها exponentielle une constante à la puissance n. n toujours c'est la taille des données de l'algorithme تاعنا. d'accord, ولا le nombre d'opérations. l'exponentielle هذه c'est n à la puissance une constante. هذه سميوها la complexité polynomiale, c'est-à-dire كيما polynôme. إذا تعرفوا لي polynômes في les maths. La vitesse d'exécution تاع les algorithmes de complexité polynomiale c'est une vitesse moyenne، ماهيش لونت بزاف كيما l'exponentielle ou le factoriel، بصح c'est une complexité moyenne. Le temps d'exécution تاع هاد les algorithmes راح يكون proportionnel à n à une puissance donnée. n à la puissance une constante. n au carré, n au cube. Déjà شفنا des exemples تاع complexité في les vidéos passées. شفنا des exemples de complexité polynomiale. Exemple d'algorithme de complexité polynomiale عندنا l'algorithme de tri à bulles. La complexité تاعو de l'ordre de n à la puissance 2. راكم تشوفوا فيها هنايا. Les algorithmes de tri اللي ما يعرفش واش هما les algorithmes de tri هما les algorithmes اللي نرتبوا بهم
les éléments d'un tableau ولا d'une liste. Imaginez عندنا un tableau d'entier نحوسو نرتبوه من الصغير للكبير ولا من الكبير للصغير. Donc لازم لنا plusieurs opérations de comparaison. D'accord. Donc هاد l'algorithme de tri à bulles, la complexité تاعو 1 à la puissance 2. L'ordre de complexité suivant, c'est grand état de n log n. Bon, la complexité فيها n اللي هي linéaire وفيها log n اللي هي logarithmique. n log n يسميوها la complexité quasi linéaire. ماهيش linéaire, c'est quasi linéaire. La vitesse تاعها les algorithmes اللي la complexité تاعهم n log n يكونوا assez rapide. ماشي moyen, ماشي long وماشي rapide, يكونوا assez rapide, نص ما بين الموين والرابيد. Le temps d'exécution يكون intermédiaire entre linéaire et polynomial. D'accord. Puisque déjà في لو طابلو كما راكم تشوفوا كازي لينيير راهي جايه ما بين لا كومبلكسيتي لينيير بولينوميال. باسكو هاد لي كومبلكسيتي راهم مرتبين من الكبيره للصغيره, من لو بلو كومبلكس للموان كومبلكس. داكور. ان اكزومبل d'algorithme de complexité quasi linéaire عندنا l'algorithme de tri par fusion. هذا c'est un type d'algorithme de tri. La complexité suivante, on a les algorithmes de complexité linéaire. Les algorithmes généralement sont rapides ou le temps d'exécution est proportionnel à n. تما كي تزيد la taille des données شويه le temps d'exécution يزيد شويه. كي تزيد la taille des données بزاف le temps d'exécution يزيد بزاف. ماشي كيما دي algorithmes واحد اخرين la taille des données تزيد شويه برك le temps d'exécution يكسبلوزي. كيما par exemple le factoriel ou l'exponentiel. تزيدوا شويه برك في لا taille des données le temps d'exécution يكسبلوزي يولي بزاف. ان اكزومبل d'algorithme de complexité linéaire عندنا itération sur un tableau. واش معناتها itération sur un tableau؟ عندكم un tableau à une dimension bien sûr. تباركوريوه من الاول للاخر لا بوكل هذيك ولا لو باركور هذاك لا كومبلكسيتي تاعو linéaire. La complexité suivante, on a la complexité logarithmique. Les algorithmes, la complexité logarithmique, راح يكونوا très rapide. تسمى راح يكونوا rapide على linéaire bien sûr. Le temps d'exécution راح يكون proportionnel à log de n. Ou la recherche ou l'exemple d'algorithme de complexité logarithmique عندنا la recherche dans un arbre binaire. Bon, إذا حبيتوا une explication هكا logique ولا intuitive وعلاش la complexité تاع les algorithmes de recherche binaire في les arbres binaires logarithmique parce que عندنا l'élimination. إذا شفيتوا كي نريشيرشيو في un arbre binaire يا أخي toujours نكومباريو مع l'élément en cours. إذا كان l'élément recherché inférieur على l'élément en cours نروحوا على la gauche تاع l'arbre. واذا كان سوبيريور عليه نروحوا لا دروات تاع لاربر. دونك توجور نيليمينيو نص لاربر, توجور نيليمينيو حتى نلحقوا ليليمون اللي رانا نحوسوا عليه. دونك لي ريشيرش في لي زاربر سي دي ريشيرش تري رابيد. راكم تشوفوا لو باركور تاع طابلو راهو ثقيل على لو باركور دان اربر, باش ديروا في بالكم. لا ريشيرش في لي زاربر ولا لو باركور دي زاربر راهو تري رابيد ولا رابيد على لي طابلو. داكور. اي الحاجه الاخرى ولا لا كومبلكسيتي الاخرى لي زالغوريثم لي بلو رابيد هما لي زالغوريثم اللي لا كومبلكسيتي تاعهم كونستانت. هادو هما لي زالغوريثم لي بلو رابيد. لو طون ديكزيكسيون راح يكون انديبوندون على لي دوني, ما تهمش فيهم لا طاي دي دوني. باغ اكزومبل لا ريشيرش بار اندكس دون ان طابلو, ماشي لا ريشيرش سيكونسيال, لا ريشيرش بار اندكس يعني تروحوا ديريكتومون ليليمون راكم تحوسوا عليه في لو طابلو. بون اكزومبل سامبل اكسي ليليمون تي دو اي. تي دو اي هذه سيت اون اوبيراسيون لا كومبلكسيتي تاعها كونستانت. داكور. بصح لو كان ديروا بوكل وتحوسوا على ليليمون هذاك
في لو طابلو هنا تولي لا كومبلكسيتي لينيير باسكو راح ديروا ان باركور دو طابلو داكور دونك فوالا هادو هما كالكو فونكسيون دو de référence في le calcul de complexité. En général les algorithmes اللي نخدموا بهم l'ordre de complexité تاعهم راح يكون واحد من هذا. الطابلو هذا c'est un tableau de référence. les complexités راهم مرتبين من الكبيرة للصغيرة ولا من le plus long le plus rapide. Donc en récapitulatif n factoriel c'est les algorithmes les plus longs. موراهم يجيو les algorithmes de complexité exponentielle يكونوا شويه رابيد على الفاكتوريال. موراهم يجيو les algorithmes de complexité polynomiale l'ordre de complexité يكون n à la puissance constante exponentielle c'est constante à la puissance n. ومن بعد يجيو les algorithmes quasi linéaires n log n هذو يكونوا رابيد على البولينوميال وثقال شويه على اللينيير داكور. من بعد يجيو اللينيير راح يكونوا بلو رابيد على الكازي لينيير والبولينوميال بيان سور. لو سول الغوريثم ولا لا سول كومبلكسيتي اللي تكون رابيد على اللينيير هي لا كومبلكسيتي لوغاريتميك. ولي زالغوريثم دو كومبلكسيتي كونستانت راهم باينين مي لا كومبلكسيتي كونستانت سي ديفيسيل تلقاو في لا رياليتي ان الغوريثم لا كومبلكسيتي تاعو كونستانت باسكو ما كاينش الغوريثم ما فيهش بوكل ما فيهش دي طابلو ما فيهش دي تريتمون. دونك جينيرالمون لا كومبلكسيتي كونستانت تكون كومبلكسيتي تاع اون اوبيراسيون هكا سامبل ولا ماشي كومبلكسيتي تاع توت ان بروغرام ولا توت ان الغوريثم براتيك داكور. دونك فوالا نحبس هنايا. لا بروشين فوا ان شاء الله راح نشوفو quelques règles de simplification في le calcul d'ordre de complexité.